അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടോ? ശബ്ദം ഓക്കെ ആണോ? ഒന്നറിയിക്കും. പിന്നെ നേരെ പോകില്ല, നമുക്ക് കേൾക്കുന്നുണ്ടെന്ന് അതുകൊണ്ട് ഓക്കെ. നിങ്ങളെ സലാം പറഞ്ഞിട്ട് എനിക്ക് സലാം മടക്കിയിട്ട് വേണം കയറാൻ, അല്ല തുടങ്ങാൻ. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യട്ടെ, ആമീൻ. പരമാവധി ആളുകളിലേക്ക് ഒന്ന് ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. 2-3 ദിവസം വരാത്തതുകൊണ്ട്. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به
واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله، الله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. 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 بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا.
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين وصرف الله شر أصلح الله أمور المسلمين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 إله إلا الله لا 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 إله إلا الله
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وبركاتهم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علبي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير
ولطف وعافية، وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيي الدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ.
തക്കോട് പറയുന്നുണ്ട്, എൻ്റെ ഒരു സുഹൃത്തിന് അനുയോജ്യമായ ഒരു വരനെ കിട്ടാൻ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹദ്ദാദ് റാത്തീബിലൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അനുയോജ്യമായത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തുറന്നു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് ഖസിയത്തുൽ ബുർദ ചൊല്ലി സമയം കിട്ടുകയാണെങ്കിൽ അസ്മാഉൽ ഹുസ്നയും ചൊല്ലി നമുക്ക് പിരിയാം ഇൻഷാ അല്ലാഹ്. കണ്ണിന് ചെറിയ പ്രശ്നം ഉണ്ടാവുകൊണ്ടാണ് ഞാൻ തുറച്ച് നോക്കുന്നത്. നിങ്ങൾ വിചാരിക്കും എന്തിനാ ഞാൻ തുറച്ച് നോക്കുന്നതിനാണ്. കണ്ണ് ഇന്നലെ കാട്ടി കൊടുത്ത് വന്നിട്ടേ ഉള്ളൂ. അപ്പം കണ്ണട കിട്ടിയാൽ ശരിയാവും. ചെറിയ എത്തും എനിക്ക് എത്ര പിടുത്തം കിട്ടുന്നില്ല. ഉള്ള മാതിരി അഡ്ജസ്റ്റ് ചെയ്യാം. إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. إن شاء الله إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبه كخير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العميم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن يضيق رسول الله جاهك به إذا الكريم تحلى باسم منتقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نفسي لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام. يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعه الأهوال ينهزم.
وأذن لصحب صلاة منك دائمات على النبي بمنحل ومنسجم ما رنحت عذبات الباني ريح صبا وأطرب العيس حاد العيس بالنغم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرم والآل والصحب ثم التابعين لهم أهل التقى والنقى والحلم والكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغفر إلهي لكل المسلمين بما يتسلون في المسجد الأقصى وفي الحرم بجاه من بيته في طيبة حرم واسمه قسم من أعظم القسم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدء وفي ختم أبياتها قد أتت 60 مع 100 فرج بها كربنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. Allah subhanahu wa ta'ala qabul semarakate amin. Alhamdulillah rabbil alamin hamdan yuwafi ni'amahu صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك
അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളൊക്കെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹുവേ. അതുപോലെ മനസ്സിൽ പങ്കെടുത്ത ആരൊക്കെയുണ്ടോ അവരിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബർ റബ്ബേ ഇതിന്റെയൊക്കെ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്, മിസ്ലി സവാബ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖബർ നീ സ്വർഗ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യം റബ്ബേയുടെ ഖബറിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗ പൂന്തോപ്പിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാഹുവേ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന അല്ലാഹുവേ അതുപോലെ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്, കൂട്ടുകാരന് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു ഒക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു അതൊക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖൈറാത്ത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന ഓരോരുത്തരുടെ ഹൃദയത്തിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നിനക്കറിയാമല്ലോ റബ്ബേ, എല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ, പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് പരിപൂർണമായ ഹജ്ജ് ഉംറ നിർവഹിക്കാൻ എല്ലാവർക്കും ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നല്ല ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും സർവ്വതും നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിലൊക്കെ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സിറാത്ത് പാലം വിട്ടുകിടന്ന് സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിലെത്തുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി എല്ലാവരും റബ്ബേ അതിനെ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അല്ലാഹുവേ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിന് നൽകണേ അല്ലാഹ്. പലവരും രോഗികളാണ്, നീ രോഗശമനം നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാം നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മക്കളില്ലാത്തവർ പറഞ്ഞവരുണ്ട്, ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാഹ്. ജനിക്കുന്ന മക്കൾ പൂർണ്ണ ആരോഗ്യമുള്ള മക്കളാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള എല്ലാവരുടെയും മക്കൾ റബ്ബേ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണേ അല്ലാഹ്. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. മക്കൾ കാരണം ഒരാളുടെ മുന്നിൽ തലകുനിക്കേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്കൊരാൾക്കും റബ്ബേ നീ നൽകല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബജീവിതത്തില്, സമയങ്ങളില്, ദാമ്പത്യ ജീവിതത്തില്, കച്ചവടത്തില്, ബിസിനസ്സില്, വീടുകളില്, സർവ്വതിലും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാ കാര്യങ്ങളും റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെട്ടവരുണ്ട് അല്ലാഹുവേ, വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹുകൾ, ഖൈറായ ഹലാലായ വഴികളൊക്കെ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഓരോരോ പ്രശ്നങ്ങൾ, കെട്ടിക്കൊടുക്കുകൾ, ഓരോ മാനസികമായ പ്രശ്നങ്ങൾ അങ്ങനെയുള്ള പലവരുമുണ്ട് അല്ലാഹുവേ. മനസ്സിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ പ്രശ്നങ്ങളും ഹദ്ദാദു റാത്തീബിലെ ബുർദയുടെ അദ്കാറുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നീ നൽകണേ റഹ്മാനെ.
അള്ളാഹുവെ കണ്ണേറ്, നാവേറ്, സിഹറ്, പൈശാചികമായ ഷർറുകള്, അസൂയാലുക്കളുടെ കണിവലകള്, എന്തൊക്കെ ആഫത്തുകൾ, മുസീബത്തുകൾ, കെട്ടിക്കൊടുക്കുകൾ എന്തൊക്കെയുണ്ടോ എല്ലാം നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്യങ്ങൾക്കൊക്കെ നൽകണേ അല്ലാഹ്. രോഗികളായി ഞങ്ങൾ ഒരാളെ കിടപ്പിലാക്കല്ല റഹ്മാനെ. ഒരാൾക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന, അറക്കുന്ന, വെറുക്കുന്ന രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. തൂവിട്ട് കിടക്കേണ്ട അവസ്ഥ നീ വരുത്തല്ല അല്ലാഹ്. അറ്റാക്ക് ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ നീ നൽകല്ല റഹ്മാനെ. അപകട മരണങ്ങൾ നീ നൽകല്ല റഹ്മാനെ. അത്തരത്തിലുള്ള എല്ലാ മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്ക് റബ്ബേ നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. മരണം അത് എപ്പോ എവിടെ വെച്ചാണെങ്കിൽ റബ്ബേ കലിമ ചൊല്ലി അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുഅ്മിനായി കൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ പലരും ദുആ കൊണ്ട് പല വിഷയങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്. എല്ലാം അറിയുന്ന റബ്ബേ ഇവിടൊക്കെ വിഷമങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവര്, ജോലി സ്ഥലത്തുള്ള പ്രയാസങ്ങൾ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, ജോലി ഇല്ലാത്തവർ പറഞ്ഞവരുണ്ട്. ഇല്ലാത്തവർക്ക് റബ്ബേ നീ ഹൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മാനസികമായി തളർന്നു പോയൊരു വിഷമങ്ങളുള്ളവർ അള്ളാഹു അതൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അതൊക്കെ ആരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവെ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസന وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ എല്ലാവർക്കും ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, സപ്പോർട്ട് ചെയ്തവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ വാരിക്കോരി വാരിക്കോരി തന്നവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അർഹമായ പ്രതിഫലം, ഓരോരുത്തർ നൽകിയ പ്രവർത്തനങ്ങൾക്ക് അർഹമായ പ്രതിഫലം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. പ്രയാസങ്ങളും അല്ലാഹു നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ ബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ഉസീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ്.